جی، سلامتی، دروت و درہبات، وش و وشدل باتے، واجہ استاد برکت برجان ہوت صاحب۔ ادا تو شے کہ ناکو امیتان گوشتہ کہ من دزرند جتگ۔ ادا دزرند جتگ ءِ مانا دستخط ءَ شما گوشگا ئے، دستخطاں گوشگا ئے۔ اگاں دزرند و دستخط ءَ گوشگا ئے، دزرند شما دستخط ءَ را گوشگا ئے، گڑا اے و شعرانی توکا استیں، بایدیں ایشی ءِ نوکیں لبزے ما گوشاں مہ بیتیں، دزرند دگہ چیزے۔ چوشکہ ہوتی بیل منی شاہیگیں، گپتاراں اول ڈاہیگیں، زیر تو مرکبے راہیگیں، گر تو زیر منی دستخطاں، منا اقراریں وتی نوحتاں۔ ادا وا ہما شعر ءِ توکا مانیں کہ زیر تو گر منی دستخطاں، بزاں دستخط و بلوچی یے۔ ادا شما کجام حساب ءَ گوشگا ئے کہ دزرند، دزرند منی نزاں ادا شما دستخط ءِ واستہ کارمرز کنگا ئے۔ باریں کمکے شر پراہ و شاہگان کنے۔ دروت و درہبات دیوان ءَ کنندے پدا۔ وش و وشدل باتے واجہیں برات واجہ قدیر واحد بلوچ۔ اصلا فارسی زبان ءِ تہا ہم دستخط، امضا و سائن و سگنیچر ءَ نہ گوشاں۔ آئی ءَ گوشاں امضا۔ دستخط ءَ ہما کہ اردو گوشی، آ سائن و سگنیچر ءَ گوشی۔ اے دستخط ادا بزاں دست نویس ءَ، تئی ہما نبشتگین وڑ و پیم ءَ گوشاں، فارسی ءِ توکا گوشاں دستخط۔ اے دزخط ہوں اگاں تو کنگائی ئے و ہما شاعر ءَ گوشتا، ہما دست نویس ءِ وڑ و پیم ءَ گوشگیں۔ امضا فارسی دستخط نہ گوشی، فارسی گوشی امضا۔ دستخط ءَ گوشی دست نویس ءِ وڑ و پیم، یعنی تئی دست لکگ ءِ وڑ و پیم و طریقہ گوشی دستخط۔ و دستخط ءَ آ کہ اردو گوشی، آئی ءَ فارسی گوشی امضا۔ ہمے امضا فارسی گوشی، آ گوشاں سائن و سگنیچر انگریز، بلوچ ہمیشی ءَ گوشی دزرند۔ و دستخط نبشتہ ءِ دروشمے، نبشتہ ءِ دروشم ءِ بزانت ءَ کئیت۔ وش و وشدل باتے واجہ، اللہ مہر۔ دروت و درہبات، رژن ءِ شوہاز ءِ دیوان ءِ واجہ و دوست و زانتکاراں وش و وشدل باتے و ہاسیں دروت و درہباتے وتی واجہیں برات و ہمبل واجہ قدیر واحد بلوچ ءَ۔ پہ شما اللہ شما سلامت بکن و آدگہ دوست و برات و واجہاں درستاں شمارا اللہ وش و وشدل بکن۔ راست گوشے واجہ قدیر واحد، لہتے ہنچیں چیزاں کہ رد رواج گپتگاں۔ او رد انت، بلے نی ہنچو رواج گپتگاں کہ پدا ترینگ نہ باں۔ پہ درور لہتے چیزاں ردیں، مثلاً نی یکے چکا بچا شرگداری نے، شرگداری ہچبر چکاس ءِ بزانتا نہ داں یا تنقید ءِ بزانتا نہ داں۔ عربی ءَ تنقید، شرگداری آئی ءِ بزانتا نہ ایں۔ شر مانا جوان، گدار مانا دمانی گندگ، کمکے دیری ءِ واسطہ گندگ۔ نی آ بزانتا نہ داں، بلے ہنچو رواج گپتگ کہ نی پدا ترینگ نہ بیت و ہمے لبز و گال ہنی بلوچی ادبیات ءَ پہ ہمے بزانت ءَ کارمرز بیت و ہر کس ءَ زرت ءَ بلی بزانتی رد انت۔ ہمے وڑا دگہ ہم لہتے لبز ہستاں کہ لبزانک، لبزانک آنی ادب ءِ بزانت ءَ پہ کارمرز بئیگ انت۔ بلے لبز و ہما لبز انت، زانک، لبز آنک، آنک ادب ءِ لبزانک، ادب ءِ بزانت ءَ نہ داں و لبز آنک ءَ وت بزانت نی، آئی جند ءَ بزانت نی۔ بچا لبز زانت ءَ بزانت ہا، آزمانک ءَ بزانت ہا، او چمشانک ءَ بزانت ہا، بلے لبز ءَ بزانت ہا، لبز زانت نہ ایں، لبزانک ایں، لبزانک بے بزانتے، بلے ادب ءِ بزانت ءَ پہ زیرگ بیتا، کارمرز بئیگ ایں، ہمے معنی ءَ مردماں ہنی زرتگ و رواج گپتا، نی پدا ترینگ نہ بی، نی پہ لاچاری مردمی کارمرز کنگ ءَ ایں، بلے ادب ءِ بزانت ءَ نہ داں۔ شاہ سسا سید ہاشمی ءَ وت ہم گوشتا، داں کہ تئی گورا ادب ءِ ہم بزانتیں دگہ گالے مہ بی، گڑا پہ ادب ءَ چہ لبزانک ءَ ہمے ادب ءِ وتی جند بہتریں کہ تو بگوشی ادب۔ بلے ہنی لبزانک ادب ءِ بزانت ءَ زیرگ بیتگ و رواج دئیگ بیتگ و بلی تریں ردیں۔ بلے چشیں لبز و گال باز مئے بلوچی ادب ءِ تہا بیتا۔ او آ توار بند تہا واجہ ما نہ گوشتا کہ مات و پتان میار باراں۔ ما گوشاں کہ مات پت کہ گورا ہمے تپل کہ وتی زبان ءَ ماتین ءَ یادگری، وانگجاہ ءَ کہ رو پدا ہم حق ہمیشہ کہ آئی ءَ ماتیں زبان ءَ بنداتی وانگ وانینگ بیتیں۔ نی اودا کہ آ زبان ءَ اشکنت تو بہ بکڑ بیت تو حیران کنت تو دیمروی کت نہ کن۔ منی مول مراد پدا ایشا۔ سلامت باتے واجہاں، اللہ میارے۔ دروت و درہبات و سلامتی ءِ واہگ، رژن ءِ شوہاز ءِ واجہ و دوستاں و ہاسیں دروت و درہبات ءِ وتی واجہیں برات واجہ قدیر واحد بلوچ، وش و وشدل باتے۔ واجہ شما اے لچہ ءَ چہ ہما حوالہ دات و گوشت کہ دزہت، دزہت ہمے دستخط ایں کہ آئی ءَ بلوچی ہما وہدی ملائی دور ءِ شاعری ءِ توکا انچو گوشگ بیتا اور رندترا کہ رواج گپتا پہ دستخط ءَ، بزاں سائن ءَ سگنیچر ءِ واسطہ گڑا دزرند ءِ گال رواج دئیگ بیتگ و زیرگ بیتا و ہم بلوچی تریں چہ دزہت ءَ، پرچے ہت ہما خط ایں، دستخط ہما دزہت ایں۔ و اے دزرند چو بھی سائن سگنیچر ءِ چیا چہ کارمرز بیتا و بازیں ندکاراں کارمرز کنگ انت، ہمے بزانتا گوں، ہمے واسطہ ما ہمے گال کارمرز کتا۔ سلامت باتے واجہ، وژنام باتے۔ دروت و درہبات، رژن شوہاز ءِ بیل و باسکاں یک رندے پدا وتی واجہیں برات واجہ بوہیر بلوچ، وش و وشدل باتے۔ اللہ تعالی سلامت بکنت۔ جی واجہ، گپ بیگین و مئے دمگا ہم 60، 70 سال، 80 سال پیسر بلوچی نام زیرگ بیتگاں۔ دودا، بالاچ، گوہرام، نودبندگ۔ بلے ہمے بیچا کہ دور اتکا زمانگ، اے دورا مردم پدا عربی لبز و گال و نامان نیمگا شتگاں۔ بلے ہنی 10 سال دیم پہ اینگو بلوچی نام پدا زیرگ بئیگاں و زرتگاں و منی وتی سنگتاں زرتگاں، دوستاں، ما وت ہم زرتگاں۔ پیسرا ما عربی گال ہم زرتگاں، پرچے ما ہوں ہمے راج یک بہری ایں، چہ ما رہوں دگہ سرپدی و نہ بیتا۔ بلے نی کہ ما زانتا مئے نامانی جند گار بیگواہ بئیگیں، ما اشان زیرگ بنگیج کتا، ہم گوہرام، نودبندگ، بالاچ و حیر بیار، دگہ جنینی نام بازیں بلوچی، اے ہنی زیرگ بئیگاں و آیاں باقاعدہ سجل ہم رسگیں و آیاں اجازت ہم رسگیں۔ و یک زمانگے مردم وان نہ زرتگاں و کمکے اڑ کناں، انچیں وہدے باز سنگت ءَ آئی ءَ گوشتہ منی گورا منی سسٹم ءَ نام نی، گڑا درخواست دئے، پدا درخواست دئے کہ تو گوشے کہ منی اے نام ءِ مانا ایشیں، منی نام ہزاراں سال ءَ چہ منی پیرینانی نام بیتا، گڑا دو روچ ءَ رند جواب کئے کہ تو برو، ترا حق ہا، تو وتی نام ءِ سجل ءَ گپت کنے و انی مردم سجل ءَ گرگا انت و سجل رسگیں مردم بلوچی نام ءِ نیمگا اتکگاں۔ اے 10 سال دیم پہ اینگو جوانیں رنگی ءَ بلوچی نام مئے نیمگا زیرگ بئیگا انت و زرتگ انت۔ وژنام بات۔ دروت و درہبات، رژن شوہاز ءِ بیل و باسکاں، واجہ و دوستاں، وش و وشدل باتے۔ منی بوہیریں ہمبل و برات واجہ بوہیر بلوچ، وش و وشدل باتے۔ جی ہو واجہ، مئے تہا اے لبز و ہند و دمگی گال باز ہستاں، بلے اشانی مول و مراد دگرے اڑینگ نہ انت، بلکہ وتی دمگ ءِ گال ءَ گوشگیں۔ باز لبز ہستاں، یکیں چیزے باز نام ہا مئے بلوچی ءِ تہا، ایشی ءِ مول مراد اے نہ کہ آدگہ گالوار ءِ ہما گال اڑینگ بیتا، نہ، او زبان ءِ مزنی و ہمدئیں و شہشنابی کہ یک چیزے اگاں باز گال بہ باں یا یک لبزے باز بزانت بہ باں یا یک چیزے باز نام بہ باں، اے زبان ءِ مزنی و پراہی و شہشنابی ءَ دیما کاریت کہ زبان چو مزنی۔ اے اڑینگ نہ کسی دگہ گالواری ءَ۔ وش و وشدل باتے منی واجہاں، اللہ میارے۔